محفل مشاعرہ دے اڳلے شاعر، ترائے ݙیہاڑاں پہلے ساݙے نال روہی ٹی وی تے 2 گھنٹے دا روہی رنگ کر تے آئن اور ٻہوں وݙی داد ملی ہے پوری دنیا چوں۔ تساں وی پروگرام ݙٹھے، اساں پروگرام انہاں دے نال ٻہہ کے کیتے۔ تساں وی ڄاݨدو، اساں وی ڄاݨدوں، کہیں سنڄاݨ دے محتاج نہیں۔ ہک ڳالھ کریندا ڄلاں کہ ماݨ ادبی سرائیکی سنگت کھڈ بزدار شمالی تونسہ شریف، جیندا میں حاضر جنرل سیکرٹری وی ہاں پیا اور ٻہوں پراݨا، اور اے سڄݨ وی ساݙی بزم دا ممبر ہے۔ اساں نالو نال وستیاں ہن، نالو نال گھر ہن، ہکا یونین کونسل ہے، ہکو وسبہ ہے۔ ٻہوں مٹھڑا سڄݨ ہے، سوہݨا سڄݨ ہے۔ ست بسم اللہ آکھسوں تہاݙی طرفوں، اپݨی طرفوں، محفل مشاعرہ دے کرتے دھرتیاں دی طرفوں۔ سئیں، تاڑی تے سݨاؤ۔ تساں لالا۔ نہ، نہ، ایں نہ۔ مارکا، گندرے دی چپ بری، ٻیڑی دی دھپ بری، ٻیلے دی گھت بری، ساوݨ دی سک بری، بدرو دی اک بری، اندھے دی مکھ بری جتھائیں ٹھوکے، اتے شادی دی بکھ بری۔ تاڑی ٹھوک لو، اگر چس آئی ہے تو تاڑی ٹھوک لو۔ تشریف گھن آسن عصمت گرمانی۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ جیکر کجھ ڳولݨا چاہندیں، زمانے رولݨے پوسن۔ جیکر کجھ ڳولݨا چاہندیں، زمانے رولݨے پوسن۔ کݙاہیں کچ دے ترازو تے پتھر وی تولݨے پوسن۔ بنا کوشش تاں کوݙی وی کوئی عصمت ڳول نئیں سڳدا۔ جیکر ہیرے ضرورت ہن، سمندر پھولݨے پوسن۔ مہربانی، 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 مہربانی۔ تک نین نماݨے ماء پیو دے، توݨے پیرو راݨن چپ راہندن۔ مہربانی۔ تک نین نماݨے ماء پیو دے، توݨے پیرو راݨن چپ راہندن۔ توݨے وقت بے رحم دی منڈی وچ اے مفت وکاݨن چپ راہندن۔ کہیں عید تے اتنا نئیں آہدے، ڳل ویس پراݨن چپ راہندن۔ ہر حال توں عصمت واقف ہن، ساݙے ٻال سیاݨن چپ راہندن۔ مہربانی، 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 مہربانی۔ ساݙے ٻال سیاݨن چپ راہندن۔ اساں رل ڳئی جوہ دے مالک ہیں، ساݙا روح رل ڳئے، ساݙی دل وک ڳئی۔ اساں رل ڳئی جوہ دے مالک ہیں، ساݙا روح رل ڳئے، ساݙی دل وک ڳئی۔ ڈھہے پئے ستماڑ امیدیں دے، ہر در دیوار دی سل وک ڳئی۔ اساں اوکھ اچ گھر دے تھاں ویچن، وکے ݙاج مساڳ دی چھل وک ڳئی۔ ساݙے جذبے عصمت قید اچ ہن، ساݙی ہنج سک ڳئی، ساݙی کھل وک ڳئی۔ تے ساݙی ہنج سک ڳئی، ساݙی کھل وک ڳئی۔ استاد خادم صاحب، ناشاد صاحب، جو اساں کیا جیسوں، ساݙے جیوݨ دا او ہر عنوان ونڄائی ڳئے۔ اساں کیا جیسوں، ساݙے جیوݨ دا او ہر عنوان ونڄائی ڳئے۔ نسے آپ کوں آپ سنبھال سڳیے، ساݙی سوچ دھیان ونڄائی ڳئے۔ جیرھے ہن اݙراک تاں اݙرے ڳئے، معصوم نادان ونڄائی ڳئے۔ ساݙے عصمت چنج دے پورھے ہن، جیرھے ہک طوفان ونڄائی ڳئے۔ مہربانی۔ تے توں من نہ من پر نئیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جہیں ساکوں۔ توں من نہ من پر نئیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جہیں ساکوں۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلدیاں بھئیں ساکوں۔ دل خوش تھیندے جے مل پوندن، تیݙی جھوک دے لوک کتھائیں ساکوں۔ جیرھے کل تئیں ٹور سنڄاݨدے ہن، اڄ عصمت ڄاݨدے نئیں ساکوں۔ تے مہربانی، مہربانی، مہربانی۔ توں من نہ من، پر نئیں وسریا اڄاں ٻیٹ جناب دیاں جئیں ساکوں۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلجاں بھئیں ساکوں۔ دل خوش تھیندے جے مل پوندن، تیݙی جھوک دے لوک کتھائیں ساکوں۔ جیرھے کل تئیں ٹور سنڄاݨ دے ہن، اڄ عصمت ڄاݨ دے نئیں ساکوں۔ تے ہر ستر سجائی تیݙے ناویں دی، تھاں تھاں تے کل تیݙا ناں لکھوائے۔ مہربانی، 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 مہربانی سر۔ ہر ستر سجائی تیݙے ناویں دی، تھاں تھاں تے کل تیݙا ناں لکھوائے۔ لا تانگھ دیاں ٹیکاں تنلیں کوں، پلکاں کوں جھل تیݙا ناں لکھوائے۔ کھل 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 وار وتیندی رہی، دھاں ہاں کوں ݙل تیݙا ناں لکھوائے۔ ناں عصمت بھاندا بھاندا ڳئے، ناں ناں تے ول تیݙا ناں لکھوائے۔ تے ناں ناں تے ول تیݙا ناں لکھوائے۔ اساں وقت دے اݨ پھر پکھݨو ہیں، شاہین توں لکݨا پوندے۔ اساں وقت دے اݨ پھر پکھݨو ہیں، شاہین توں لکݨا پوندے۔ آ سیج تے ٻہہ۔ میں کݙݨ دی سیج سجائی پئی آں، رب میل بݨائے، آ سیج تے ٻہہ۔ کیوں ݙردیں سانول اپݨے کن، ہیوی اپݨی شئے، آ سیج تے ٻہہ۔ شودی سکدی سیج کوں نہ سکوا، سک سیج لہائے، آ سیج تے ٻہہ۔ اڄ عصمت سیج کوں پک تھیوے، میݙا سائیں آ ڳئے، آ سیج تے ٻہہ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں سر نظم ہک سݨایا پیا تہاکوں۔ گزشتہ عید ہک آوݨ والی ہے، گزشتہ تے متاں ایندے تے سمجھو۔ عنوان ہے، عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ عید آوݨ لڳی، رنگ ݙکھاوݨ لڳی، کہیں کوں خوشی ملی، کہیں کوں غم مل ڳیا۔ کہیں کوں روزیں نمازیں دی اجرت دے وچ میݙے خالق دا خالص کرم مل ڳیا۔ کہیں دے زخمیں تے مرہم لڳے عید تے، کہیں کوں عمراں دا چوڑھا زخم مل ڳیا۔ کہیں دی غربت نکھیڑے دا موجب بݨی، کہیں دی دولت کوں نکھڑیا صنم مل ڳیا۔ عید ہر کہیں دے کیتے برابر تاں ہئی، پر مقدر ونڈارے کریندا ریہا۔ کہیں کوں سنگتی نہ سکھݨی مبارک ݙتی، کہیں کوں گھٹ گھٹ ڳلتھے بھریندا ریہا۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ کہیں کوں وافر ملے کھاوݨے عید تے، کہیں کوں سیواں وی مسیں ادھاریاں ملیاں۔ مہربانی۔ کہیں کوں وافر ملے کھاوݨے عید تے، کہیں کوں سیواں وی مسیں ادھاریاں ملیاں۔ کہیں دی خاطر اصولیں کوں تروڑیا ڳیا، کہیں کوں رسم و رواجیں دیاں ڳاریاں ملیاں۔ کہیں دے رووݨ تے کہیں نہ توجہ ݙتی، کہیں دے دڑکے کوں وی تابعداریاں ملیاں۔ کہیں کوں سائیکل مہیا وی نئیں تھی سڳی، کہیں کوں اعلیٰ قسم دیاں سواریاں ملیاں۔ کوئی تاں محفل دی مستی دے وچ رہ ڳیا، کہیں کلہیپے دے وچ جام پیتی رکھے۔ کہیں دے قہقہے محل اچ سݨیندے ریہے، کہیں تاں مجبور تھوݙیں کوں سیتی رکھے۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ تے آخری مسدس جو مختصر جئیں چہریں تے شادابی ہئی، استاد خادم صاحب، نشاط صاحب، عشرت صاحب۔ مختصر جئیں چہریں تے شادابی ہئی، باقی چہرے تاں میکوں کماݨے ملے۔ مختصر جئیں چہریں تے شادابی ہئی، باقی چہرے تاں میکوں کماݨے ملے۔ کہیں کوں کوٹھیں تے کاریں دی عیدی ملی، کہیں کوں فطرانے دے محض داݨے ملے۔ کہیں کوں سیتے سلائے سوٹ نویں ملے، کہیں کوں لوکیں دے لتھے پراݨے ملے۔ کہیں کوں چپل مہیا وی نئیں تھی سڳے، ٻال کتنے میکوں پیروں راݨے ملے۔ مہربانی، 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 مہربانی۔ تے مختصر جئیں چہریں تے شادابی ہئی، باقی چہرے تاں میکوں کماݨے ملے۔ کہیں کوں کوٹھیں تے کاریں دی عیدی ملی، کہیں کوں فطرانے دے محض داݨے ملے۔ کہیں کوں سیتے سلائے سوٹ نویں ملے، کہیں کوں لوکیں دے لتھے پراݨے ملے۔ کہیں کوں چپل مہیا وی نئیں تھی سڳے، ٻال کتنے میکوں پیروں راݨے ملے۔ تے جیرھا روزی کماوݨ کراچی دو ڳئے، کیا ݙساواں کیویں ول کے آئے عید تے۔ کہیں تاں عصمت مسائیں جان اپݨی بچائی، کہیں جیں لاشیں کوں عیدی پچائے عید تے۔ عید اوکھی وی ہئی، عید سوکھی وی ہئی۔ تے جے اگر مزاج ہووے تاں ہک نظم تہاکوں سݨینداں اوندے بعد۔ اوندا عنوان ہے راز۔ راز اے نظم دے نال لڳے ہوسے انشاءاللہ۔ اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن نہ کوئی حال ݙیندن۔ کتھاؤں خیر مل پئی کتھائیں خالی ہتھو، تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ کتھاؤں جھݨکاں دڑکے کتھاؤں تھوڑا اٹا، تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ کون؟ اے کلکی تے کاسے تے بیزو دے مالک امیریں جیں سوچیں توں ودھ کے امیر ہن۔ اے نہ کہیں دے ووٹر نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ اے وسبے دی وسوں۔ مہربانی، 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 مہربانی۔ اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن نہ کوئی حال ݙیندن۔ کتھاؤں خیر مل پئی کتھائیں خالی ہتھو، تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ کتھاؤں جھݨکاں دڑکے کتھاؤں تھوڑا اٹا، تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ اے کلکی تے کاسے تے بیزو دے مالک امیریں جیں سوچیں توں ودھ کے امیر ہن۔ اے نہ کہیں دے ووٹر نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ کیویں؟ اے ہر ہر علاقے جیں رسمیں توں واقف، اے ہر ہک علاقے دی ٻولی ٻولیندن۔ اے شہریں دے رش اچ لکیندے نی خود کوں، اے شہریں توں دور اپݨی وستی وسیندن۔ اے کہیں توں نی پچھدے اے کیندی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلیں تے بلفیں دے محتاج کائنی، اے کلکیں دے دریں تے بھاہیں ٻلیندن۔ جیرھی پن کے آندن اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دا کوئی فکر کائنی۔ مہربانی، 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 مہربانی۔ اے ہر ہر علاقے دے رسمیں توں واقف، اے ہر ہک علاقے دی ٻولی ٻولیندن۔ اے شہریں دے رش اچ لکیندے نی خود کوں، اے شہریں توں دور اپݨی وستی وسیندن۔ اے کہیں توں نی پچھدے اے کیندی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلیں تے بلفیں دے محتاج کائنی، اے کلکیں دے دریں تے بھاہیں ٻلیندن۔ تے جیرھی پن کے آندن اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دا کوئی فکر کائنی۔ ولا رل کے ٻہندن تے حقے چھکیندن، غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ سر تابعدار۔ غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ کیوں؟ کیوں جو اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ اے رستے تے رلدے ہوئے ککھیں دے یار ہن، در در دی مٹی کوں چھاݨی ودے ہن۔ اے کاٹن دے کپڑیں دی آکڑ دے واقف، اے بے سود پڳوں سنڄاݨی ودے ہن۔ مہربانی۔ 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 اے کاٹن دے کپڑیں دی آکڑ دے واقف، اے بے سود پڳوں سنڄاݨی ودے ہن۔ انہیں کوں پراݨا زمانہ نی وسریا، اے تہوں ریت ٹوری پراݨی ودے ہن۔ اے کوئی راز ہے جو زمانے جدید اچ ہݨ توݨی سوچاں پراݨیاں سچیندن۔ انہیں کوں محلیں توں کیوں خوف آندے جو اڄ توݨی کلکیں دی زندگی نبھیندن، جو اڄ توݨی کلکیں دی زندگی نبھیندن۔ یا سوچ آئی ہے تاں میں پچھ گھدے می، اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ یا سوچ آئی ہے تاں میں پچھ گھدے می، اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ اے دنیا دی تیزی تیکوں نہیں نظردی، تیݙی اونویں کلی تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن، وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں، وٹا اے وتیرا۔ میکوں کھل کے آکھیس جیکر سدھی پچھدیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شہریں دے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یک تار آئی اے۔ مہربانی۔ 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 ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ سارے مارو ہاں تاڑی ذرا ایویں ہتھ اتے کر کے۔ واہ، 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 واہ۔ ٻہوں مہربانی۔ ایہا سوچ آئی ہے تاں میں پچھ گھدے می اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ اے دنیا دی تیزی تیکوں نئیں نظردی، تیݙی اونویں کلی، تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن، وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں، وٹا اے وتیرا۔ میکوں کھل کے آکھیس جیکر سدھی پچھدیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شاریں دے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یک تار آئی اے۔ تے ساکوں حال اپݨے دے وچ راہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نہ بدلدے۔ ساکوں حال اپݨے دے وچ راہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نہ بدلدے۔ تیݙے بنگلے کوٹھیاں عداوت توں پر ہن، میݙے پاڑیاں کلکیں دے وچ پیار پلدے۔ تیݙے گیٹ تے گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ فجر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ مہربانی۔ مہربانی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ ساکوں حال اپݨے دے وچ راہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نہ بدلدے۔ تیݙے بنگلے کوٹھیاں عداوت توں پر ہن، میݙے پاڑیاں کلکیں دے وچ پیار پلدے۔ تیݙے گیٹ تے گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ فجر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ ساݙا ہر دی تَوݨ دے وچ ہے مقدر، اساں شہنشاہ در دے پکے گدا ہیں۔ ساݙا سارا وسبا بھراویں دے وانگوں، اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ آخری بند۔ تے تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے ہو روٹی لکا کے۔ تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے ہو روٹی لکا کے۔ اساں اپݨے رسمیں دے مخلص ودے ہیں، اساں اڄ وی پندوں محلے ونڈا کے۔ جیکر اے یقین ہئی جو دنیا ہے فانی، ولا کیا کریسیں اے بنگلے بݨا کے؟ توں چا کوڑیاں قسماں تے روزی کماندیں، اساں رزق گھندے ہیں ڈگڑی وڳا کے۔ ساݙیاں اپݨیاں رسماں، ساݙیاں اپݨیاں ریتاں، اساں زندگی دے جنون اچ ودے ہیں۔ سچی ڳالھ جیکر توں پچھدا ہیں عصمت، اساں ڈھیر سارے سکون اچ ودے۔ ٹائم دی معذرت، تھوڑی ہک غزل فرمائش ہئی لغاری صاحب۔ غزل ہک سر، ہک غزل۔ میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ جیکوں پرکھݨ دی خواہش نئی، اوہو غمخوار پرکھیا ڳئے۔ اساں اعتبار اپݨے تے ولا اعتبار نئیں کرݨا۔ ساݙا اعتبار کوڑا ہے، چلو اعتبار پرکھیا ڳئے۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی اے۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی اے۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی اے۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ اے کتنا ظرف رکھدا ہے، تیݙا بازار پرکھیا ڳئے۔ تے میں آکھیے دل کوں پرکھے کوں ولا پرکھݨ دا کیا فائدہ؟ ولا ایں دل دی من ٻیٹھاں، ولا ہک وار پرکھیا ڳئے۔ تے اڳے عصمت جنہیں ادھ اچ میݙی ٻیڑی کوں ٻوڑیا ہا، ہا اے وی ناخدا میݙا انہائیں دی کار پرکھیا ڳئے۔ واہ، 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 واہ۔